ہے؟ جی، اے کارپیٹ بیگ ہے جی۔ کارپیٹ، اللہ، سی پیک نا ایسا بنی رہیا، یعنی کہ ہاں جی۔ اے کارپیٹ روڈ ناظرین بننا پیا، تساں سنی ہے گھندا۔ جی۔ ٹھیک ہے جی۔ اے جتنا بھی ہے، اے بھائی دسنے پین کہ کیڑا روڈ بننا پیا؟ کارپیٹ روڈ بن رہیا۔ کارپیٹ روڈ بننا پیا جی، ٹھیک ہے، تساں نی خوش نصیب۔ صحیح پکی کرے، صحیح پکی کرے، ہلا۔ کم از کم 100 سال دا نہ ترٹے نا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ناظرین، کیا حال ہیں؟ تساں نے ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ امید کرنے کہ بالکل خیر و عافیت نال ہوسو تے اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان حافظ محمد رمضان، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل حافظ رمضان آفیشل تے نال نال فیس بک پیج حافظ رمضان آفیشل۔ اج ماشاءاللہ ایک باری پھر حاضر ہیں ایک نویں ویڈیو وچ۔ تے اج بہت خوبصورت تے پیارا موسم ہوئی گیا، تساں کی تکاساں موسم بھی بڑا پیارا ہوئی گیا۔ تے دیہاڑی بہت سخت گرمی سی، بہت سخت، جس کی آخنے نا بہت سخت گرمی سی، یعنی کہ کولر پکھے نے اگے بھی تساں کی گرمی محسوس ہونی سی، پسینہ نکلنا پیا سی۔ لیکن ہن اللہ پاک نا بڑا فضل تے کرم ہویا، تساں تکی سکنے ہو کہ بڑا پیارا موسم ہوئی گیا تے خوبصورت موسم ہوئی گیا۔ اس ٹائم اساں موجود ہاں سر تھلے جڑے لائی لینی پئی اتھے، تے کیونکہ ہن روڈ باقاعدہ جڑا نا خادم آباد روڈ شروع ہو چکیا ہے، رولا شولا بھی چلنا پیا تے بجری شجری بھی برابر کرنے پین۔ تے اے ہن تساں کی تکاساں کہ ماشاءاللہ تعالیٰ ہن روڈ دا کم جڑا نا پراپر طریقے نال شروع ہوئی گیا۔ تے ہن تساں کی تکانے آں روڈ نا کم۔ جس چینل تے نویں ہو تو چینل کی سبسکرائب کری چھوڑیا، ویڈیو کی لائک کرے، شیئر کرے، کمنٹ کر کے دسے کہ ویڈیو کیسی لگی۔ جی ناظرین، اے تساں کی روڈ اچھا، اے ٹرک جانا پے نے، اے تکیے نے ماشاءاللہ۔ تے ہن تساں کی اساں تکانے باقاعدہ تساں اے تکی سکنے ہو۔ تے اے سر تھلے والی لائی بھی آ، لائی بھی ہے، چڑھائی بھی، اے جڑا نا اتھوں سٹارٹ ہونا پیا روڈ۔ اے تساں تکی سکنے ہو ماشاءاللہ کہ اتھے پہلے صرف انہاں پہلے کھدائی کیتی، بعد وچ او کسے والا او پایا نے، ریت تے بجری جی مکس کر کے پائی نے۔ ہن پھر باقاعدہ اتھے جڑے نا بجر پانے پین تے اس پر رولا بھی چلانے پین۔ اے تساں تکنے اتھے خاکہ شاکہ پائی تے اس جگہ کی برابر کیتا نے تاکہ ایک سائیڈ ٹریفک چلنی رہے۔ روڈ ماشاءاللہ کافی چوڑا بننا پیا، تساں اے تکی سکنے ہو ماشاءاللہ۔ تے اے ہن جتھے بندے جانے پین تساں کی او سامنے رولا چلنا بھی نظر آنا اچھنا ہوسی، ٹھیک ہے جی۔ تے اے تساں تکو ماشاءاللہ بڑا پیارا روڈ بننا پیا۔ ہن پتہ نہیں اے سیمنٹی بناسن یا بناسن لک والا، جس طرح حساب نال لگنا پیا اس طرح کہ اے بھئی لک والا ہی بناسن، ٹھیک ہے جی۔ اتھے تک روڈ پہلے بنیا ہویا سی، سیمنٹی روڈ سی، اس تو تھلے جڑا ہن ہو سکنا لک والا بناسی، تے جی کوئی تیز بارش آئی تو ہو سکنا اس روڈے کی گھنی جائے خادم آباد بازار والے پاسے۔ کوئی دیہاڑے، جس ٹائم روڈ نا کم شروع ہویا سی خادم آباد نا، کوئی دیہاڑے تو بعد جڑا نا کم رکی گیا سی، اساں سنیا سی کہ بھئی سٹے لگنی پئی جی، دکاندار حضرات جڑے ہیں اگے مارکیٹ، عزیز آباد مارکیٹ ہے، اتھے اعتراض کرنے بھئی سڑک اچی ہوئی جاسی، دکاناں پہلے نیویاں ہن، ہور نیویاں ہو جاسن، مزید پانی پانی ہوئی جاسی۔ تے جے اگر اے لک والا روڈ بھی بنان، تھلے پلیاں دین، جڑیاں پلیاں ہیں سڑک تو پانی کراس ہووے تو پھر ٹھیک ہے، پھر تو ماشاءاللہ روڈ پکا رہسی۔ جے اگر پلیاں نہ دین، سڑک نے پوری پانی کراس کرے تو پھر روڈ نی گارنٹی کونی۔ ٹھیک ہے جی، بہرحال تساں تکی سکنے ہو کہ روڈ نا باقاعدہ کم شروع ہوئی گیا۔ ہن جلساں تساں کی تکاساں رولا بھی، تے سڑک کس طرح پکی کرنا پیا۔ جی، اے دو بھائی ساڈے نال موجود نے۔ اے بھائی، اے پھڑو مائک تے گل کرو ساڈے نال بھائی، ٹھیکیدار دا کی کہنا ہے کہ کدوں تک سڑک مکمل کرنی؟ جی، اجی اے کچھ بھی نہیں کہہ سکدے کیونکہ کم تھوڑا شروع ہی ہے۔ اچی گل کرو نا۔ اجی میں کہ کچھ بھی نہیں کہہ سکدے، کم جاری ہے۔ کم جاری کر دیتا نے۔ ہاں جی۔ ایک سائیڈ بناسو پہلے؟ پہلے ایک سائیڈ تے پتھر پا کے پھر دوسری لائر پاواں گے۔ اچھا، اے دسو کہ اے سیمنٹی ہے یا لک والی ہے؟ جی، اے کارپیٹ بیگ ہے جی۔ کارپیٹ، اللہ، سی پیک نا ایسا بنی رہیا، یعنی کہ ہاں جی۔ اے کارپیٹ روڈ ناظرین بننا پیا، تساں سنی ہے گھندا۔ جی۔ ٹھیک ہے جی۔ اے جتنا بھی ہے، اے بھائی دسنے پین کہ کیڑا روڈ بننا پیا؟ کارپیٹ روڈ بن رہیا۔ کارپیٹ روڈ بننا پیا جی، ٹھیک ہے۔ تساں نی خوش نصیبی کہ خادم آباد ہی تساں کی کارپیٹ روڈ نصیب ہوسی۔ ٹھیک ہے، تکی سکنے ہو ایک سائیڈ تو جڑا ہے نا، ہاں جی ناظرین، تساں تکنے پے ہو کہ ایک سائیڈ تو ٹریفک جانی پئی تے نال نال رولا بھی اچھنا پیا سڑک پکی کرنا۔ اے ٹھیک ہویا کیونکہ جڑی ایک سائیڈ ہے، اے اسی کھول دتا گیا ٹریفک واسطے، تے ایک سائیڈ بنانے پین پکی۔ اس نے نال اے ہوسی کہ ساڈا جڑا ملکہ موڑ والا روڈ ہے، او جڑا نا استعمال نہیں ہون لگا، تھوڑا بہت استعمال ہونا، لیکن زیادہ تر جڑا نا یہ روڈ مطلب ایک سائیڈ بننی رہسی، دوسری سائیڈ استعمال ہونی رہسی۔ جی ناظرین، تساں اے تکی گھنو کہ بھائی رولا صاحب جڑے انہاں وی سڑک پکا کرنے دا ٹھیکہ چایا وا۔ اے ہتھ لانے پر بھائی ڈرائیور جیڑے نے۔ اللہ۔ رضوی اعوان والے نے، ڈی جے روشن دین اعوان، بھائی قیوم صاحب۔ صحیح پکی کرے، صحیح پکی کرے، ہلا۔ کم از کم 100 سال تو نہ ترٹے نا۔ ٹھیک ہے ناظرین، ملنے ہیں پھر کسی اور اچھی جی ویڈیو وچ۔ اس ٹائم تک دیو اجازت، اللہ سوہنے دے حوالے۔ اے تساں تکی سکنے ہو سامنے ٹریفک پھس چکی، ایک پاسے ڈمپر تے ایک پاسے جیڑا نا دو ترے کاراں بڑی خوش اسلوبی نال جیڑا نا انہاں پھر ایک دوسرے کی ہولے ہولے راستہ دی تے سڑک کراس کری گھندی۔ ملنے پھر کسی اچھی جی ویڈیو وچ، دعاواں میں یاد رکھیا، اساں وی تساں کی دعاواں میں یاد رکھساں۔ اللہ نگہبان۔